غریب کربلا دی آواز آندی ہے، عباس، او ترے درد کیڑھے ہن؟ عباس رو کے فرمیندن، مولا، 72 گھنٹے دے 84 تسے ٻچیاں دیاں زبانیں چوں نکلݨ آلی العطش دی صدا ہݨ میݙے کول نہیں سݨیندی۔ عباس آہدے، مولا، میݙا حوصلہ مک ڳیا ہے۔ عزت حیدر دی قسم ہے بھائی جان، اڳلا جملہ میرا مرشد عباس فرمیندن، حسین، جنہاں بازواں تے ماݨ کر کے علی دیاں دھیاں وطن چھوڑا ہا، متاں او بازو قلم تھی ونڄن، محمد دیاں دھیاں دے ماݨ مک ونڄن۔ یا سیدا، کیا حق ادا کر ݙتے، کربلا بݨا چھوڑی ہئی۔ علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ ماتمی تے عزادار، میں نوکر ہاں۔ ماتمی تے عزادار، جݙاں عباس آکھے نا، میکوں اجازت ݙے۔ غریب آہدے، توں میݙی فوج دا جرنیل ہے۔ شریف عزادار، لفظ جرنیل آئے، اوں ویلے عباس دی آواز آندی، او کیڑھی فوج ہے جیندا میں جرنیل ہاں؟ آکھے قدماں تے ہتھ لا کے، حیران ہاں میں کیوں چپ ٻیٹھے ہیں، اکبر جیہا پتر مرا کے۔ یا سیدا، یا سیدا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ بھتریجی نے چاچے کوں اجازت گھن ݙتی ہے۔ غیرت مند عزادار غریب کربلا نے ݙٹھے جو جناب عباس نے زرہ تلوار، شریف عزادار جنگی لباس جݙاں ملبوس تھئے نا، اکبر دا بابا پچھدے، عباس، اتنی تیاری کیوں؟ میں جو دشمن دے مقابلے چ ویندا پیاں، ماتمی ہݨ تیݙی ہائے میکوں چاہیدی ہے۔ غریب کربلا دی آواز آندی، عباس، لڑݨ جو ویندا پیاں، اتنا لڑیں جتنا برداشت کر سڳیں۔ کربلا دے میدان اچ لڑݨا تیں، تیرے لڑݨ دے بدلے بتول دیاں دھیاں شام دے بازار اچ ݙیوݨے۔ اجرکم میرا سیدا، ہتھ اٹھا جیندا ہتھ اللہ بݨائی ماتم دی خاطر ہے۔ غیرت مند عزادار جیڑھے پچھلے ٻیٹھے ہو، جیندا حالے تک ہتھ ماتم دی خاطر سینے تے نہیں آیا، میں سردار کرم خان تیݙے مجمع کول پچھݨا چاہندا ہاں، کݙاہیں بھراواں دے بدلے بھیݨاں ہی ݙتین؟ کݙاہیں پیو دے بدلے دھی ہی ݙتین؟ اجرکم میرا سیدا، علی دیاں دھیاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ عباس، اتنا لڑیں جتنا برداشت کر سڳیں، لڑݨا تیں، میں نوکر ہاں، لڑݨا تیں۔ تیݙے بدلے کوفہ و شام دے بازاریں چ علی دیاں دھیاں ݙیوݨین۔ شریف عزادار، اگر اجازت ݙے تے اتھائیں جملہ پڑھاں، جݙاں محمد دیاں دھیاں دا لٹا ہویا پور شام دے نجس بازار اچ ڳئے، 5 لکھ بدمعاش ہئی جیڑھا نچدا ودا ہئی۔ محمد دیاں دھیاں، غیرت مند عزادار، میں تاں ایویں پڑھے جو کونیاں دے بھار بازار اچ ٹرین۔ اے بے غیرت اعلان کر کے آہدن، جئیں علی دے بدلے گھنݨے ہوون، اڄ بازار اچ مجبور ہتھاں دے نال علی دیاں دھیاں آ ڳئین۔ انہاں دا غازی کوئی نہیں، حسین کوئی نہیں، اکبر کوئی نہیں۔ یا سیدا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ علی دی میں نوکر ہاں، علی دی میں نوکر ہاں۔ علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ سوائے غم شبیر دے دنیا دے کہیں غم وچ نہ روویں۔ ماتمی اجازت ملی ہے۔ حسین دی 4 سالہ دھی نے چاچے کوں مشک پوائی ہے۔ میکوں اوکھی سطر یاد آ ڳئی ہے۔ حسین دی دھی تاں ہئی 4 سالاں دی۔ خان جی، عباس اتنا قد آور جوان ہا، جݙاں گھوڑے تے سوار تھیوے ہا نا، زمین عباس دے قدماں دا بوسہ گھندی ہئی۔ شریف عزادار، میݙے اتے کر سوال، معصومہ نے چاچے کوں مشک پوائی کیویں؟ بھائی جان، میں تاں روایت اچ پڑھے، میں عباس دی وفا تے لکھ جان قربان کر چھوڑاں۔ میں تاں ایویں پڑھے جو عباس جھکدا، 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 جھکدا۔ غیرت مند عزادار، جݙاں دھی دے قدماں دے سامݨے عباس دا ہتھ آیا نا، حسین دی دھی نے مشک پوائی ہے تے آکھس، چاچا ہݨ ٹر ونڄ۔ اوں ویلے غریب کربلا دی ڈھا نکلی ہے، رو کے فرمیندن، معصومہ خیال نال ٹوریں، متاں تیݙے ہی نہ بچے، متاں میݙے ہی نہ بچے۔ یا سیدا، یا سیدا، شالا اے ہتھ قبر حسین نال مس ہووے، میں نوکر ہاں، حق ہی ادا کر چھوڑے وے۔ ماتمیو، عباس مشک پا کے، میں نوکر ہاں، بھائی جان نوکر ہاں، میں وت آہداں، خیال نال ٹوریں، متاں میݙے ہی نہ بچے، متاں تیݙے ہی نہ بچے۔ ماتمیو، جناب عباس فرات تے آئن۔ میں ݙکھ دیاں ڈھیر ساریاں سطراں راضی خان چھڑیندا پیاں۔ فرات دے وچ جݙاں عباس نے گھوڑا داخل کیتے نا، شریف عزادار، تسے دریا کوں عباس تسا چھوڑ کے ٻاہر آئے۔ ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ۔ کوئی تاں ٻیٹھے میݙے لفظاں کوں سمجھݨ والا، تسے دریا کوں شریف عزادار عباس تسا چھوڑ کے، غیرت مند عزادار جݙاں ٻاہر آئے نا، شریف عزادار، قوم اشقیا نے اعلان کیتے جو پاݨی خیمہ تک نہ ونڄے۔ ماتمی تے عزادار، کہیں تیر مارے، کہیں پتھر مارے۔ شریف عزادار، قیامت دا منظر آ، حسین دی 4 سالہ دھی ہے، بابے دے کول آ کھڑی ہے، آہدی ہے، بابا منت لا، میکوں چاچا غازی ملوا۔ خان جی، میں تاں ایویں پڑھے، حسین نے 4 سال دی مریم دھی کوں چایا ہے۔ غریب کربلا نے ہتھ دیاں دو انگلیاں دراز کیتیاں۔ فرمیندن، معصومہ، میݙیاں دو انگلیاں دے درمیان ݙیکھ، بطرف فرات نگاہ کن۔ اللہ گواہ ہے ماتمیو، جݙاں بی بی نے ݙٹھے، رو کے آہدی ہے، بابا میکوں چاچا نظر نہیں آندا۔ غریب کربلا دی آواز آندی ہے، انظری فی قلب العسکر، معصومہ، ذرا لشکر دے درمیان ݙیکھ۔ یا سیدہ، معصومہ، ذرا لشکر دے درمیان ݙیکھ۔ جݙاں حسین دی 4 سالہ دھی نے بھائی جان لشکر دے درمیان ݙٹھے نا، رو کے آہدی ہے، بابا، میݙے چاچے غازی کوں واپس بلا۔ یا سیدہ، تھوڑا جتنا بھائی جان آواز باریک کر کے ایکو ݙیسو، میݙے چاچے غازی کوں واپس بلا۔ تھوڑا جتنا آواز باریک کریسو، میݙے چاچے غازی کوں واپس بلا۔ غریب کربلا دی آواز آندی، معصومہ، کیڑھا منظر ݙٹھئی؟ اچا رو کے آہدی ہے، بابا، تیراں تے تیر لڳدے پئے ہن۔ یا سیدہ، بابا، نیزاں تے نیزے لڳدے پئے ہن۔ او میرے چاچے غازی دے ݙوہیں بازو قلم ہن۔ شاباش، مشک دے تسمے منہ اچ پائی ودا ہاں۔ فرات منہ کر کے آہدا، معصومہ، او میں چارے تے لائی ودا ہاں، متاں تیݙا اصغر بچ پوندا ہووے۔ یا سیدہ، شالا اے ہتھ قبر میں نہ کراں، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ اللہ گواہ ہے ماتمیو، بی بی the آواز آندی ہے، بابا، منت لا، میݙے چاچے غازی نوں واپس بلا۔ او میرا اصغر مردے تاں مر جاوے، او میݙے چاچے نوں واپس بلا۔ واہ واہ، میں کچھی دے دو ویݨ کرنے ہن، جیڑھا ماتمی تے عزادار ٻیٹھے۔ سیدہ دے معصومہ، اوں ویلے آکھیں جݙاں میݙیاں بھیݨاں دے وال کھل ڳئے۔ یا حسین، اوں ویلے آکھیں جݙاں میݙیاں بھیݨاں دے ماݨ مک ڳئے۔ سیدہ دے بھیڄے آپے چاچے نوں واپس آ بلا۔ اللہ گواہ ہے ماتمیو، حسین دی 4 سالہ دھی چادر دے چار لڑ اکٹھے کیتے، فرات آلے پاسے ہلاوݨا شروع کیتی ہے۔ رو رو کے آہدی ہے، واللہ چاچا، ہائے وو واللہ چاچا، میݙا دل ݙاڈھا مجبور ہے، میں ݙیکھ آئی آں وچ خیمیاں دے ودی جھڑدی ہر مستور۔ ہتھ اٹھا جیویں علی دی، میں نوکر ہاں، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ سردار جی، فرات چادر ہلیندی ہے، رو رو کے آہدی ہے، واللہ چاچا، ہائے وو واللہ چاچا، میݙا دل ݙاڈھا مجبور ہے، میں ݙیکھ آئی آں وچ خیمیاں دے ودی جھڑدی ہر مستور۔ میݙیاں پھپھیاں لٹیاں پردیس دے وچ، ایں ڳالھ دا درد ضرور ہے۔ جے جی۔ یا سیدہ، یا سیدہ، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ اے فن نہیں، ماتمی ہوئے تاں غم ہے۔ منبر گواہ ہے، اگر ہک منٹ واسطے بجلی لڳی ڳئی ہے تاں کیا ہو ڳیا ہے؟ او مٹی تے ٻہہ کے سیدات دی غربت تے رووݨ آلا، رو رو کے آہدی ہے، میݙیاں پھپھیاں لٹیاں پردیس دے وچ، ایں ڳالھ دا درد ضرور ہے، جے جیندا ہے تاں ولا میکوں ویر مویا منظور ہے۔ اللہ گواہ ہے، ماتمیو، شبیر دیاں انگلیاں ہٹیاں ہن۔ حکیم بن طفیل کمینے نے گرز مارے، عباس دے سر اچ گرز لڳے۔ اتھائیں بزرگاں دا ویݨ پڑھدا، لتھا جھل کے گرز پیشانی تے، جھوکوں ڄلیے اللہ منشانی۔